دوستان عزیز، سلام و درود. امیدوارم که جور صحتمند باشین. دوستان عزیز، امیتو که مینگرین، ما امروز مهمان یک، البته چیناییه، اینجا زندگی نه، زنی اندونزیایی داره. امروز ما مهمان ازین دیگه. مینگرین که تخم مرغ پختنه دیگه، برنج تخم مرغ داره. امروز ما مهمان ازیم. امیدوارم که تا آخر امرا از ما باشین دیگه. مینگرین که سگ مگ و چیزا هم داره دیگه. البته چینایا خو از ایترا در خانه خو دارن. امروز مهمان ازی دیگه. Apa kabar? Oh, baik. Baik, ini nasi goreng masakan Cina food. Good, good. بیا، بیا، میشه. دوستان عزیز، مینگرین که تخم مرغ را در این شیوه یا پختنه. Tunggu, tunggu. باشته که گاز از مو، یک گاز خطا خورده، روشن نموشه. شد، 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 شد. Kamu lagi nasi. باشته بینگرین که چی رقم برنج تخم مرغ قاطی کده که مزه ازی چی رقمه. برنج ده دیگ برقی پخته کده. ای طرف هم نشو بدی برنج چیره. اینیم که مینگرین دیگ برقی برنج را یا ده اندونزی کسه پاغونده‌ای پختنه دیگه. دوستا مینگرین نه، تخم مرغ قد برنج قاطی کده. نام شی اینی نام Nasi goreng. سی گورینه، نام شی سی گورینه. البته در اندونزی ناسو گرین داره، یعنی سی گورینه، تخم مرغ و برنج. خیلی خیلی راحت و ساده. این رقم که مینگرین، بسیار روش ساده پخته کده. باش بینگرین که مزه ازی چی رقم خوشمزه یا نیه. خیلی روش بسیار راحت و ساده دیگه. دوستانی که وقت نداشته باشه، برنج بین دیگ بخار چند دقیقه پیشتر پخته کنه دیگه، آخرش قنجقه تخم مرغ قاطی کنه. باشه که در آخر میگیم که مزه ازی چی رقمه، چی رقم نیه. اینیم که مینگرین دوستا، مواد چیه؟ این از با اصطلاح از ما و شما که رنگ دیگ و مساله‌جات چیه. به به به، فعلا که خیلی خوشمزه معلوم میشه. خیلی موادهای مختلف قاطی نهی. Ini nama apa? Kecap manis. Oh, kecap manis. Tenggo. Ini bahasa China nama apa? Kamu ini Ti tau iu nasi goreng capeng capeng. Ya, ini bahasa China, China. Ya. Ini China, China. Ini. No, no, ini kamu bahasa China. Ya. Ya, ini capeng, masakan orang Bagan. Nah, good. Mau dicoba, silakan kemari, kemari. دوستا، دیگه خیلی همیتر راحت و مینگرنه که مزه ازی چی ساخت باشه. Ambil kopi ring. به به به. دوستا، دیگه جای شم خالی، یک غذای چینایی را باید امروز گفت که خودگون ازی اندونزیایی که یک شوبک نه که مزه‌ش چی رقمه. اینم که مینگرین دیگه کم کم آماده میشه. برنج را یا ساخت از مو لیچینن یا این پاغونده‌ای مختن. Okay. Okay, ini good. Yeah. Ini piring ni, ini piring. Siru sekali. دوستا، دیگه اینی آماده شده، بینگرنه که Good. Enak. Enak. Mantap. Mantap, mantap, mantap. عالی. دوستا، دیگه بسیار همیته پتاق مونه که mantap، خوشمزه یا فلان، ای رقم بینگرنیم که بخوریم مزه‌ش چی رقمه، چی رقم نیه. دیگه ای رفیق را که یوتیوبرها خو اینجا در جایی که شد، ما یک چینل دیگه از باران درم، از بارندگی ویدیو می‌گیرم. همینجی دمی کوچه ازیا ویدیو می‌گرفتم که قنجیغ سر خوردم. ما متاسفانه اندونزیایی بلد نیم، خیلی همیتر کم کم. قنجیغ سر خوردم، دعوت کرد که بیا در خانه چای و با اصطلاح یا خو چای نمخوره، کافی و چای هم کم کم مخوره، کافی. دیگه اینی خانم شیه، خانم شیه اندونزیاییه. Bu, apa kabar? Alhamdulillah, baik. Ini nasi nama apa? Nasi goreng. Nasi goreng? Ya, ini nasi goreng. Goreng ala Cina. Goreng orang China. این غذای چیناییه. Ya. Break dulu. Langsung dikasih. Jangan, ya, kasih di sini. Jangan bagi, ambil aja di sini. Mana sendok lagi? Ada sih. Iya, oke. دوستان عزیز، همیته که مینگرین دیگه بسیار راحت و خوب این آماده شد. کلش رو 6-7 دقیقه بیله در بر گرفته. این هم از مهمان نوازی مردم های چینایی و اندونزیایی. دوستا، دیگه یا خانه‌ایش فرش مرش و چیزا ندارن، این میده دمی غولی قاف زمین میشین و خورده را شرانه. Silakan. Next. Makan. Coba masakannya. بیشی، بیشی، بیشی. آها، بیشی همینجا. دوستان عزیز، اینم نازو برین، گوشت که مزه ازی ره سیل کنین. امیته که مینگرین، نه یا با اصطلاح از مو شمو نه فرش درن، نه سفره درن. اینمی دار و ندار شی، اینمی چیز دیگه. بسیار بینگرین که مزه ازی چی رقم. دوستان عزیز، واقعا مزه‌ش بدم نیه. تخم مرغ و برنجه، فقط همو مخلفات های دوای دیگ و با اصطلاح از مو شمو مخلفات های چیز قاطی نه. مزه‌ش نسبتا بد نیه. یعنی رنگ و رخ شی که مینگرین اینی رقمه. برنج البته یا کلا اینمی رقم برنج جور نه، ساخت از مو شمو برنج جور ننه. واقعا مزه شی بد نیه. جای از شمو دوستا خالی دیگه. اگه مو بودین یک این مهمان نوازی، یک کس چیناییه، این خانم شی هم اندونزیایی. مینگرین که امروز ما هم دیگه مهمان از یا شدم. Ya, sedikit, sedikit. Oke, makasih ya. Sambal. دوستان عزیز، ایر که مینگرین خالص مرجه. با اصطلاح از مو شمو بعضی رب جور نه، اینی از مرجه. باز تیر بینگرین که چی رقم، چی حد تلخه. ما گفتم که شیو کو، مو شمو خو تلخ نموخوری. یا هم ساختی هندوستان و پاکستان وری نسبتا غذاش کم تلختره، نه ده اندازه پاکستان، ولی بازم ده سر ازو مرچ زیاد موخورن. واقعا خوشمزه کد. Ya, ya, ini enak. دوستا، اگر خواستین این روش ره یک گفته از این مردم از مو یک امتحان کنین، برنج پیشلو پخته کنین، بعد از او تخم مرغ را، تخم مرغ که تقریبا آماده شد، این را قنیقه شی قاطی کن. اینی ناسی گورینه، اینی د نامی ناسی گورینه. مزه شی بد نیه دیگه. البته غذای اندونزیایی و چینایی قاطیه. خب دوستان عزیز، دیگه فیلمبردار از ما چیز نمی، او داغ داره و قورت مونه که تو کمتر گپ ده که ما گشنه شدم دیگه. ما اینجا در تای بارش هم ویدیو گرفته که اینا هم اینجا آمده مهمان ازی چینایی و اندونزیایی دیگه. این که مینگرین بندوبستا شی، یک دنه سگ چوقه هم دره در خانه خو. اینمی رقمی خانه شی، نه فرش نه دیگه، یا رسم از یا مردم اینمی رقمیه دیگه. امیدوارم که تا آخر از این ویدیو را همراه از ما بوده شین و از این غذای چینایی اگر خواستین امتحان کن که مزه شی چی رقمه، اول یک برنج پخته کن، بعد از برنج که آماده شد تخم مرغ تک دین بین مایتابه، او که تقریبا پخته شد، بعد از او قاطی کن، مواد و مساله شی شیو کن. این واقعا که مزه شی بد نیه. بسیار این ده وقتی کم، این ده 10 دقیقه دیگه ای پخته میشه و خصوصا بخش آدمایی که عجله داشته باشه که کاربار زیاد داشته باشه. ما بینگریم که یک مواد دیگه هم اینجا شیو کرد که هیچ چیز کده. ممپلی بریوگه دوستان عزیز، یا اینی رقم چیزا هم قاطی نکنی قیش. یعنی ممپلی بریوگه دیگه. خب دوستان عزیز، دیگه تشکر از اینکه تا این لحظه همراه از ما بودین. دیگه اینیم از مهمان نوازی چینایی و اندونزیایی. Terima kasih banyak نه؟ Ya, sama-sama. Ya, ini enak. Enak. Ya, enak. Mantap. Mantap, enak, enak دوستان عزیز، خوشمزه. Mantap، عالی. یعنی کم کم اندونزیایی یاد درم، از این بیشتر یاد ندارم. یک همی خوب بخیری، اینمی چیزا را، یک سلام کلام، اینمی رو یاد درم. در حالی که 9 سال در کشور اندونزی هستم، اینمی قدر یاد گرفتم. از اینکه قنیگه از این مردم در ارتباط نبودم و گفتم حرف به درد، ای زبون از یا به درد از مو نمخوره، مو دایم وقت در اینجی نی. دیگه دوستان عزیز، ایر بخششیم، بخش تک تک شیم توصیه کنم که در هر کشوری که هستیم زبان هر قدری که یاد بگیریم بهتره. اینمی اینجی واقعا ما اینمی یک قلم تیر قنیقش گپ گپ کدم، مو از بارش ویدیو می‌گیریم، نموفهمیدیم که چی موگه. امو قصد فهمیدیم که خلاصه مر دعوت کدین جنال علمی ششته در خانه شین، یک ناسو گرین هم بخش از ما پخته کده. دیگه توصیه نم که تا حد امکان در هر کشوری که هستین، ولو بخش 2 روز هم که هستین، امو زبانش امتحان کن، یاد بگیرین. زبان هر قدر که یاد بگیری به درد از مو مخوره. اینمی حال ما سخت پشمانیم که چرا ما زبان از یاره یاد نگرفتم. تا این طول 9 سال امو قدر یاد گرفتم که یک راه خم صحیح برو نمی‌تونم. دیگه امیدوارم دوستان عزیز، دیگه شما در هر جای کسی زبانش یاد بگیرین و که دیگه دچار مشکل نشنین. دیگه ما فیلم بردارم گشنه شده دیگه، تا امیدوارم که از این ویدیوهای از ما لذت ببرین. دیگه ما اونجا بهترین جاهای دیدنی ما رو بخشش ویدیو می‌گیریم. اینمی رقم جایی که یوتیوبر که سر خورد دیگه از خدایشه که ویدیو می‌گیره. دیگه امیدوارم که تا آخر همراه از ما بوده شین، از این ویدیوهای از ما لذت ببرین و ما را حمایت کن. بازم در آخر توصیه نم دوستان عزیز، یاد شیم نره که زبان واقعا هر قدر که یاد بگیری کمه. اینمی حال مینگنه دیگه ما صحیح این از یا یک تشکری صحیح نمی‌تونیم، از اینکه زبانش یاد ندارم دیگه. دیگه بر فعلا دیگه فیلم بردارم او دانخ جمع مونه درو کرده که کمتر صحبت کو. دیگه خدا یار و مددگار شیم دوستان عزیز. دوستان عزیز، دیگه نیمه ناسو گرین نام شیه. اینی ممکنه که چکاوی خالص مورجنه. این خانم چیه؟ Halo. این یک چخونه سگ داره. Makasih ya. دوستان عزیز، دیگه اینیم در آخر یک گپای چینایی گفتن. دیگه امیدوارم که از این ویدیوهای از ما لذت برده شین. اینیم که یک کمک گفتم، هم قصد گفته تنیستم که یک چیناییم صحبت کو، بخش شما دوستای چیناییم گپ زد. دیگه خدا یار و مددگار شیم دوستان عزیز و گرامی.